سلام كبرات تخطات المدب زي نايم بهال مدب ناي الكومبيس تجرينيايو أبز حلف مدبنا نايم بهال مدب مس دراسن ممهرن أمانيل سهلة أب أكاونا حبرة سبت تزاربت تجرينيا أب شودن أبوزح قداتن كيفنا تزاربنا نيرنا أبز قدامي كفال تنكفنا يوم حفشاوي مدبات ويكا أرستات نلوم معنتي أب كلاي مدب أب زتفلاليو نت حبرة سب زقدسوا مدباتون كنتن كفينا ندراسن ممهرن أمانيل سهلة نأبركتو ندامس جونكو ناو كلاي كفال مدبنا نكيدينا غني لنا أمانيل أب تي زحلف مدبنا حفشاوي نتي أكاونا نايتي تجرينيا تزاربي حبرة سباب شودنينا تنكفنا نيرنا أب زتفلاليو قبر ملسون نتقال نتز قبرنا نايم بها المدب مزيلو تسفا قبر قد سالي نايم بها المدبنا بكله مال استتات سلزخون مهار بروجرام كخوني زبل تسفا نايب زحات الله أب نايلو معنتي مدبنا نسخب وغن كامنا الباتابتي قداماي كفال زرخب كاي قبر ملسين تولو كمي جمجم كاي بتقدمي تخفال كنجمر أنا زعباتي تجاربكم مع كجمجم ما يكيلن جن كم حد سبات زحاتكم زحات سبات تخاطاتي لهم أمنتي برنامج جن أب ناي مقبالين زي مقبالين ملكتات لزينا برا كم نبرة قبل موسم هاي فلتكون هو حدا خبتي أمانيل تفلت له ويكا ببزحي أب بزحات زكاتاتو خا زفلتوا حنت علم زبل بزحاتنا يفلسفنا يخون مس هيساوي أجباب تقارما صحف تتقام له عمدي كاب إرترات حيزو أب غازيتات إرترات تتقام له أب دجون أب دحرة جزات ناي تجرينيا بوزح من قد زرعي حنت علم تبل عمدي مجمرة حنت علم زبل عمدي لمن تاي تمريزون تاي مالتي قن تاي تترجم ناي تاجم يعني أبو زح حاجات أمتات كنزيتات حتى يمتنيو بتجوا مثل ما كل جزء حدا عيناتي حدا عالم قبل كله حتى عالم قبل كلهم كل سبسي أبز عالم ينبر سلزله بفلا حدي بذي globalization أبت جزء ذي جمهور كله تصحفون كموتات ملكات الرئنيرون بإنترنت موبايل يكون بخال نجارات بناي مجيشاتات بناي سدتنياتات قالت عالمتي كم حنت وشتنا هنا تخيل الله فمالت حجي قبل عليزون كم تي سقراطس فلسفة ناي غريق زولون نبرة أنا سود أتينا يكونكو ولا ودي غريق يكونكو أنا ناي عالم زي جاي زول نبرة نسو ناي يتحفظ بين الإسلام تايسب هذا يو عالم كم حدا سب كوينوخ نبر تسانيوخ نبر ناتي ديليتي أب علماو زيجنت تأمن له أب علماو زيجنت تأمن هو لمتاي أنت داريك حجب بوجلتات زوناتات يفتر له زوباتات نامنت أب زوباناتنا ناي إيجاد له أبتي ناي سهارا تحت سهارا أبتدوا بونكم عينتات نعيشتوا ناي متحبر من كساعات كايدالو أب أوروبا كم مع اليوروبيان يونيون كمون إذا نافتا نا أمريكا آسيان ناي إسيا حدث عالم سحد أوان نالبات نحنا نركبلو نخون نبر زين كلن حبيرا بحدث قطبا جيران كايدا زي خلال مخنيات يلن يزولان ايوه اب نحبرة سب تجرينيا تزاربت تجرينيا وسيخكا بزحت سبات اب حنت علمن ويكا globalization
زلوا متححز انتهى يمثل من عتكا جلالزا عينو تبع بتو globalization زي سخاء تنتفلو حانت عالم زبل أتحساسبان تزحفلو المدرخن مسؤول زلوا متأسسار فللي كل واقع سلمتهم globalization يبلو نساتهم أنا حانت عالم زبل منامات فليز بلخون كإلي أبت تحساسبانا منالبات نساتهم globalization خون أقبل قولو منالبات بقطبات ترى وسيدو مو خونو قولو زي مالتي ناشنال أمريكا بكل هجرات كيدا ناتا قطبا تكايد كتحلو إلاقاء وتدرات تسدد قال زي قومو أب أوروبا ونقومو من أب متأممان يقولون أب تدرات قالت تمسرتي بنيشتاي نجار باسونا منس دي أمريكا مش تشاينا بنقدي تباس قال قومي يكون أنتناتي أنت علم كله سي كل سبتي حدا مخانو حدا فطور مخانو فلت مو تساني يكون بر قليل يكونن كم زو تامن غزي وسدهم ግን ፈቲና ተለይናስ ናምነት አብዓድ ሾደን መቲና ቀደም ዘየቅርቡ ዝነበሩ ፈረንጂ ጸሊም ክሪኡ ከሉ ሕጂ ግን ሲቲዘንሺፕ ዘግነት ይቡካ ትነብር ብዙሓት አንጻር ዝለዓሉ ኣለው ወላ አብዓድ ሾደን ዞም የማናውያን ኣብ ኩሉ ዓለም ግን ማዕሪኦም ከዓ ንምንታይ ሓደ እንዲና እንታይ ፍልል ያለውና ዝብሉ ኣለው ምናልባት እቲ ከምኡ ዝብል ሓደና ዝብል ኣተሓሳስባይ ስዕሪ ይኸውን ሓደ መዓልቲ ናንኹም ናብኡ ገፁ እዩ ዝኸይድ ኢለ ይዛምን ኣብ መንጎ ፀገም ኩሉ ክእሉ ኸውን ውግእ እውን ክለዓል ይኸውን ኣይፍለጥን ስለምንታይ እዚኣቶም ባህልና ከጥፍኡልና ደልዮም መፅኦም እዩ ዝበሃል ዘሎ ኣብ ሙሉእ ዓለም ሕጂ ብኤውሮጳ እንዳሪኢኻ ኣብ ገለ እንተሪኢኻ ወፃእተኛታት እናፀልኡ ከዱ ኣለዉ እዚ ናሽናሊዝም እናተላዕለ ከይድ ኣሎ ወላ ኣብ ዓዲ ህንዲ እውን ተረእኻ ናይ ሂንዱ ናሽናሊዝም ትርኢ ኣብ ኣሜሪካ ናይ ትራምፕ ናይ ዋይት ሱፕሪማሲ ትርኢ ኣብ ኤውሮጳ እንድሕሪኢኻ እውን ከምኡ ናይ በዓል ሌፐን ትርኢ ምናልባት ኣብ ውግእ ከም ምርሖ ክእል ግን መወዳእትኡ ግን እቲ ውግእ ኣድላይ ሓደሓደ ግዜ ስለምንታይ ነቲ ሰብ ይምህሮ ብፍቶት ተዘይኮኑስ ብግዲ እውን ክመሃር ማለት እዩ ያው እዚ ሕጂ ናይ ሕሉፍ ሃገራውነት ኣብ ዝተፈላለዩ ቦታታት ይለዓሉ ኣንጻሩ እውን ዝውግኑ ኣለው ነቲ ዶብ ሰጊሩ ስደተኛ ኮይኑ ዕቁባ ሓቲቱ ዝናበር ሕብረተሰብ ንሕብረተሰብና እውን ወሲኽካ ማለት እዩ ኣብ ከምዚ ህወብላዊ ዝኾነ ኩነታት ምክንያቱ ሕጂ ኣብ ኤውሮጳ ይኹን ኣብ ካልእ ዓለማት እዚ ኩነት እዚ ዳርጋ ግኑን ኮይኑ ጥራይ ዘይኮነስ ፖለቲካዊ ፓወር ወላ ፖለቲካዊ ሓይሊ እውን ዝተጎናፀፉ ሃገራት ኣለው እንታይ ክገብር ኣለዎ ትብል መን እቲ ስደተኛ ወይ እውን እቲ ዝመፅእ ካብ ካልእ ከባቢታት ዝመፅእ ከምዚ ከማይ ከምዚ ከማኻ እንታይ ዓይነት ኣተሃላልዋ ክህልዎ ኣለዎ ከመይ ክገጥሞ ኣለዎ ትብል ቀዳማይ ነገር ቁጠባ ናይ ዓለም ተደኣ ዘይተመዓራርዩ ኩሉ ሰብ ካብቲ ድኹም ቁጠባ ዘለዎ ናብቲ ልዑል ቁጠባ ከይድ እዩ ዝበዝሑ እኮ እዞም ስደተኛታት ናይ ቁጠባ ኣለው ናይ ፖለቲካ ናይ ኩናት ኣለው ግን ምናልባት ኣብ ሓደ እዋን ብዙሓት ነይሮም ይኾኑ እሶም ናይ ኩናት ወይ ናይ ጥሜት እውን ገለ ስደተኛታት ኣብዚ እዋን እዚ ግን ዝበዝሕ ግዜ ናይ ቁጠባ ኮይኑ ይረአየና ኣነ ሰምታይ ኣብ ኣፍሪካ ምስ ኩሉ ሃብታ ገለ እቶም መራሕቲ ነቲ ቁጠባ ከመሓድርዎ ይከኣሉን ስለዚ ድኽነት ኣሎ ስራሕ የለን ስለዚ እቲ ሰብ ናብ ኤውሮጳ ናብ ኣሜሪካ ንኸይድ ኣሎ ማለት እዩ እንታይ ይኾን ኣብኡ ምስ ከደ ሕጂ ይቕበሉ ኣለዉ ሰብ ጀግነት ገለ ትወሃብ ፅቡቕ ኣሎ ግን ኩሉ ግዜ ኩሉ ግዜ ዳሓን ሓደ መዓልቲ ዘይደሓን ዝበሃል ኣሎ ምናልባት እቶም የማናውያን ሓይሊ እናረኸቡ ምስ ከዱ ምናልባት ፀገም ክመፅኡ ክኸውን ኣብቶም ስደተኛታት ስለዚ ክንገብሮ ዝግባአና ንሕና ከም ስደተኛታት ወላ እውን ዜግነት ተሃቡና ነቲ ናቶም ነቲ ናይቲ ሃገር ሕግን ባህልን ገለን ኣኽቢርና እንተኸድና ምናልባት ከነዳናግዮ ንኽእል ንኸውን ነቲ
زمتنا حوكة نعبن حدا وان انتدعى ابتعدمنا نبرنا دما أخررت قلنا ويدما تعرف على عن تدعى قلنا دما نتي مسقواقنا يقالات فوقهم يزول أنا زتر أي تعرفيني يزول أنا من البعض بسيميست تقول أنا تخيلت خونجن أب حدا وان أب عد جرمن أيهوداويان كأمة تقولوا لك خمسينات ناس سيزن شفتوا عيبهم بسرعة شمام ناي جرمن غيرهم قالوا كله درجة جرمناويان غيرهم يمنوف سموسي دموا كسبتي هتلر متي نبتي غاز چامبر زخودل وان أي أمنون نيرهم كم يجرو كم زبالة هاجر بعد بيتهوفن زفتر هاجر موزارت زفتر هاجر كم يجرو خمس قبل لهم يقر مام نيروجن أموداتا إتماعات أبغاني فهم سلازي كم وقت ذي كنا جن كروب قلت أمتم كله يزبل أنا بزمت له كذا يمناويان نحيا المسكودو زناي ترامبيزم زبال انتهى بحالون زي القاعدة نبوزحات حجرات كم رول موديل غيرهم وسيدهم من أمريكا كعقر قرو جمهور العدنا ونتا بعد فرنسا عند حريقة قال يعطهم شم ترامب يتوصوني رومي بحال لذي يمناو ينكايم جنتا من زداليون ساتهم نتهم سدتنياتات ايدالي ومن اب دنماركون تاريخا اب حنتني اشتلي دسيت او قحفوهم حسبوا نتهم زي قبلوهم يتقبلوهم دحان ግን ኮሞታት አይነት ቃላቃላሉ ናይ ጽልእ ነገራት ብዙሓት ወገናት ውሉዳት ናይ ዝዓዲ ክኾኑ ይኽእሉ ወይ እውን ኣብዚ ሰፋሮ ክኾኑ ይኽእሉ እቲ ወጻእተኛ ብኣክቲቭሊ ወይ ከዓ ብንጥፈት ኣብቲ ፖለቲካ ናይ ምዕራባውያን ክሳተፍ ኣለዎ ዝብል ርእይቶ ኣለዎም ኣብቲ ዝግበሩ ፖለቲካዊ ምርጫታት ይኹኑ ፖለቲካዊ ምንቅስቃሳት ኣክቲቭሊ ብንጥፈት ክሳተፍ ምዝኽእል ነቲ ክመጽእ ዝኽእል ሓደጋታት ክቕንሶ ይኽእል እዩ ዝብሉ ሓሰብቲ ሰባት ኣለዉ ትሰማዕሎም እዚ هو ስለምታ መስለካ እንታይ እዮም ዝጸልኡ ኩሉ ግዜ እቶም ዘዕቅቡኻ ሰባት ወይ ሃገር ኣብ ስግኣት ከተምጾም የብልካን ክርስዑ ካሎም ከም ዝወዳ ዓዶም ገይሮም ክሓስቡ ካለዎም ተዳኣ ናይ ገለ ብሃይማኖት ምክንያት ብገለ ናይቲ ዝነበርካሉ ሃገር ባህልታቱ ንኹን ሕማቕ ጠባያቱ ናብ ከተንፀባርቕ ጀሚርካ ማለት ዲሞክራሲያዊ ዘይኮነ ባህርያት ተንፀባርቕ ጀሚርካ እዚኣቶም ፅባሕ ንግሆ እቲ ናይ ቫልዩስ ክብርታት ናይ ኤውሮጳ እሱ ከበላሽው እዮም መፅኦም ዘለዉ ስለዚ ኤውሮጳ ከም ኤውሮጳ መጠን ክትቅፅል ኣይትኽእልን እያ እቲ ቫልዩስ ኣሎ ናይ ሓደ ሃገር ንዕኡ ክብርታት ንዕኡ እንተ ደኣ ተበላሽዎ ኣለኻ እቲ ህዝቢ ባዕሉ እኳ ተዘይተላዕለ ዘላዕሎ መራሒ ክፍጠር ይኽእል እዩ ከምዚ ሂትለር ንኣብነት እቶም ጀርመናውያን ባዕሎም ኣይኮኑ ተላዒሎም ንሱ ግን ኣልዒልዎም ከምታይ ርእይዎ እቲ ድኹም ወገን ናይቲ ህዝብን ናይቲ ኩነታት ከዓ ከመይ ገይሩ ከምዚ ዝብዞ ሕጂ ኣነ ኣፍኮርስ ከምዚታት ክመፅእ ኢለ ሰብ ከፈራርሕ ኣይኮንኩን እኳ ዝዛረብ ዘለኹ ግን ኩሉ ግዜ ክትሓስብ ኣለካ እቲ ኣይከውንን እዩ ትብሎ ነገር እዩ ሓደ ግዜ ዝኸውን ኣይትፈልጦን ኢኻ ስለዚ ኩሉ ግዜ ክትሓስብ ኣለካ እንታይ ኢና ምክንዳሎ ንዝብል ሕቶ ከምዚ ዘምፃእካለይ ብስነ ስርዓት ኣብቲ ሃገር ወላ ኣብቲ ፖለቲካ ኣቲኻ ንዕኦም መሲልካ ናይ ዲሞክራቲክ ኣካይዳ እናርኣኻ ናይ ዲሞክራሲ ኣብ ዲሞክራቲክ ሃገር ኣቲኻ ናይ ታይራንስ ናይ ዲክቴተርስ ባህርያት ከተስፍን የብልካን ወይ ከተጣልሕ የብልካን እንታይ ሽዑ እቲ ህዝቢ እንታይ ዝኸውን ዘሎ ሃገርና ናብ ጌጋ መገዲ ትኸይድ ኣላ እዚ ናትና ባህሊ ይኮነን ናትና ክብርታት ባላሽ ኣሎ ክብሉ ክእሉ እዮም ስለዚ ሕጂ እቲ ህዝቢ ከምኡ ኢሉ ኣብ ልቡ ትሕም ክብል ምስ ጀመረ ሓደ ሰብ እዩ ዝኣክሎ ሽዑ ከላዕሎ ምናዳ
ኣብቲ እዋን ናይ ቁጠባ ፀገማት ገለ እንድሕር ክልዓል ጀሚሩ ሕጂ ስለዚ ይኹን እዚኦም እዮም ከምኡ ገይሮም እዚኦም እዮም ዝኩሉ ምፅኦም ክምዝመዝ ይኽእል እዩ ክምዝመዝ ምናልባት እዚኣ ሰፋሕ ርእሲ ብቐጥታ እውን ነዚ ነገልግሎ ዘለና ሕብረተሰብ እውን ኣገዳሲ ኣርእስቲ ስለ ዝኾነ ብቐፃሊ ክንቅፅሎ ኢና ተኸታተልቲ መደብና ኣብዚ ሕቶ እዚ ናብ ኣድራሻና ዘለኩም ሕቶታትን ስክፍታታትን ወይ እውን ክበርህ ኣለዎ ኣብዚ ምባሃል ትብልዎ ክትሳተፉ ትኽእሉ ኢኹም ምክንያቱ እዚ መደብ ዝቐፃሊ ስለ ዝኾነ እቲ ከም ነጥቢ ካልኣይ ኣርእስቲ ሒዝናዮ ዘለና እቲ ወገን ሕብረተሰብ ናይ ትግርኛ ተዛረብቲ ናይ ስነ ጽሑፍ ዝምባልን ድሌትን ምስ ስነ ጽሑፍ ዘለዎ ምትእስሳር እዩ ከመይ ትግምግሞ ንስኻብ ስነ ጽሑፍ ነዊሕ እዋን ብፍላይ ህየሳዊ ዝኾነ ኣካይዳ ዝፀናሐካ ሰብ ከም ምዃንካ መጠን እቶም ትግርኛ ተዛረብቲ ምስ ስነ ጽሑፍ ዘለና ምትእስሳር ከመይ እዩ ጠማምታኻ ቀዳማይ ብግብራዊ ኣብነት ክገልጾ ደልን ኣነ ኣብ ኤርትራን ኣብ ኢትዮጵያን ነበር ነይረ ማለት ኣብ ኣስመራን ኣዲስ ኣበባን ኣብ ኣዲስ ኣበባ ይዝከረኒ ሲነማ ክንኣቱ ከለና ሲነማ ቤት ኣብ መንጎ እታ ፊልም ንኣብነት ምስ ተወድአት ወይ ኣብ ፍርቃ ምስ በፅሐት መብራህቲ ይበርህ ክሳብታ ቀደም ኣይነበረን ከምዚ ቪድዮ ገለ ይነበረን ፊልም እዚ ናይ ሴሉሎይድ ነይሩ ሕጂ ዶ ምስ በለት ፊልም ብርሃን ምስ መፀ ሉቸ ምስ ተወላዐ ገለ ኩሉ ሰብ ጋዜጣ ከንብብ ዝከረኒ ሓሾክሾክ ክብልኻ ትሰምዕ ምንባብ ብዘይ መጠን እዮም ዝፈቱ ኣብ ኣስመራ ከይድካ ኣይትርእን ኢኻ ሰብ ወላ ጋዜጣ ክንብቡ ይትርእን ኣብ መገዲ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ መገዲ መፅሓፍቲ ሽየጥ ብኡ ዝነብሩ ሰባት እውን ኣለዉ ክሳብ ሕጂ ብዘቐረባ ግዜ ዝረኣኹ ተሰኪ ኣብዚ ከምዚ ሸልፍ ዝመስል ገይሮም ተሓንጊጦምዎ ቀድሚኦም ገይሮም ይሸጡ ኣብ ኣስመራ ከምኡ ርአ ይፈልጥን ሕጂ እንታይ ክብል ደለ ኣብ ኢትዮጵያ ዘሎ ህዝቢ ዝያዳ ኣንባቢ ይኾን ካብ ኣብ ኤርትራ ዘሎ ህዝቢ ንምንታይ እዩ ኣብ ኤርትራ ብዙሕ ዘየንብብ ንዝብል ሕቶ ብዙሕ ምክንያት ክህልዎ ክእል እዩ ምናልባት ዓበይቲ ጸሓፍቲ ኣይነበሩና ንኾኑ ብዙሕ ጽሑፋት ብደካ ጋዜጣ ኒውስ ናይ ወረ ተዘይኮይኑ ከምዚ መፅሔታት ገለ ኣይነበረን ድሓር ናይ ልብኻ ምዝራቡን ከም ቃሕ ዝበለካ ምዝራቡን ነፃነት ኣይነበረን ኣብ ኣዲስ ኣበባ ግን ሃይለ ስላሴ ከለውን ነይሩ ቁሩብ ናይ ከም ድላይካ ምዝራብ ገለ ምልታት ነይሩ ተዋስኦታት ገብሩ ነይሮም ዳርጋ ናይ ምዝራብ ነፃነት ነይሮም ሕጂ ህዝብና እንታይ ኮይኑ ተሪፉ ድሓርቲ ህዝብና ድማ ኣብ ትሕቲ ስታይካ እዩ ሓሊፎ ህዝቡ ገዛእቲ ናይ ፖሊስ ናይ ገለ ገለ እናተፈራረየ ይሓሊፎ ስለዚ እንታይ ይገብር ንክንዲ ኣንቢቡ ሓደ ነገር ዝፈልጥ እንታይ ይበሃል ኣሎ እንታይ ገይሮሞ ንከለ እንታይ ብሰብ ይፈልጦ ደሊ ኩሉ ነገር ኣፋዊ ደሊ ስለምንታይ ብፅሑፍ ክረኽቦ ይክእልኒ ብፅሑፍ ሓደ ክረኽቦ ይክእልኒ ወላ ተረኸቦ እውን ኣይኣምኖን እዩ ስለምንታይ እቲ ፅሑፍ ዝመፅእ ግዜ ካብቲ ገዛኢ ዝመፅእ ዘሎ ካብቲ ባዕዳዊ ገዛኢ ይኹን ካብ ጣልያን ይኹን ካብ እንግሊዝ ክኣምኖ ይክእልኒ ሕጂ በቃ ናይ ስታይ ኮይኑ ተሪፉ ከምዚ ኢሎሞ ከምዚ ኢሎሞ ወላ ኣብዚ ዓዲ ምስ ወፁ ክንዲ ብትስካተ በርከት ከይዶም ሓደ ነገር ሓበሬታ ዝረኽቡ ብቴሌፎን ገይሮም እንታይ ኢልዎ ንከለ ከምዚ ከምዚ ኢልዎ ኣሃ ባርኣኖ ከምዚ ገብራል ንከይሊት ከንታይ ኢልዋ ከምዚ ኢልዋ ንሳኻ እንታይ ኢላ መሊሻ ከምዚ ኣነውን ከምኡ ገይረ ክምልስ እምበኣር ከምኡ እናበልዮም ዝቕፅሉ እቲ ኣፋዊ ብኣፍኣዊ እምበር ከይዱ ኣንቢቡ ተንቲኑ ከምዚ እምበኣር ገብር ኣሎ ንገለ ኣለዎ ከምኡ ዝገብሩ ምዝ ምዕባለታት እዚ ትብሎ ዘለኻ ክውንነታዊ ባይታ ዘሎ ናይቲ ሕብረተሰብ ስለ ዘሎ ንዕኡ ልዒልካ ድሓር እውን ናብ ፍታሕ ገፁ ክንመፅእ ኢና መንገድታቱ ዝፍታሓሉ ኣብ ታሪክ ግን ኣብ ንኣብነት ናይ ኤርትራ ታሪክ ኣብቲ ትግርኛ ተዛራቢ ኣብ ክሉ ኣብቲ ዞባ ስለ ዘሎ ኣብ ኤርትራ እቲ ፍሪ ፕሬስ ዝበሃል ጋዜጣታት ነፃነት ድዩ ናይ ሰልፍታት ነፃነት ድዩ ኣብ ሓምሳታት ዝያዳ ከም ዝነበረ ብዙሓት እቶም ዝነበሩ ቦታትን ብዓይኖም ዝምስክሩን ስኻውን ኣርኪብካሉ ትኸውን ከም ተማሃራይ ድዩ ከም መንእሰይ
ኣብ ሓምሳታት ሰፊሕ ናይ ጋዜጣ ዝርግሕ ኣብ ኣፍሪቃ ዳርጋ ዘይነበረሉ እዋን ይበሃል እዚ ምዕባለ እዚ ብዝተፈላለየ ምክንያት ተደቂሱ ክበሃል ይከኣል እቲ መግዛእቲ ሓሊፉ እቲ ናይ ነፃነት ቃልሲ እውን ተዓዊቱ ኣብ ኤርትራ እንደገና ይተደገመን እቲ ናይ ስነ ጽሑፍ ምዕባለ እቲ ምትእሳር ኣብ ደገ ምስ ወፀ እውን ሰፊሕ ናይ ትምህርቲ ዕድላት ድዩ ካልኦት ምስ ስነ ጽሑፍ ዝተኣሳሰር ነገር ረኺቡንቲ ሕብረተሰብ ከምቲ ዝድለይ ኣይሰጎመን ይበሃል ንኣብነት መጽሓፍቲ ዝደርሱ ሰባት መጽሓፍቲ ዝሸጡ ሰባት ክትሪኦም ከለኻ ብኻልእ ኣገባብ ገይሮም እዮም ዝሸጡ ብስሩዕ ናይ ስነ ጽሑፍ ኣገባብ ህየሳዊ ኣገባባት እውን ኣይረኽቡን እዮም እንታይ ክግበር ኣለዎ ትብል ስኻ ምዚ ድሕረ ባይታ እዚ أبي إرتاب زوانزي أب كله بوتاتا تتقرينيا ززارب حجي قالي يفاحلو الله قالي وش تعدل له حجين تسنى صحف نمكرراب انتايو اتي كقبر الله وطوله نعم نزومان ساعات حجي زول زي تاريخ يفلتون جن نفسنا صحف عالم كأربو اتخقوا زوز اللو أقبابات انتايو نعم نسخة من السينير كان نفسنا صحف كتقرب كلها مقدتات نيرو تاي كقبر الله وطوله مجمرة من باب لمديو قبل يشتغل لها هاتن ببالوكا متحف كتفوت لوكا نتتنبوون كتأمن لوكا بخوم انتدى عبيها زخونا نجر زنبام نجر وحبريتها هو حب كله بصحف نابوها تمركوت مالتي انتدى أبوكم أزاي عابها أي تأمنين هؤلاء حدثت متحف صحيفة اللوك لا حسي خمزي ناي كلين تاج بحالو كوي وي بعد موتو بكم زديو وي بت بارتي سيلفيز نسخو زقطو ولا خمزي كم زديو قالنا أولو كلمة فردي كلمة فردي مهاب زي مثلا بحجرنا لومودي سلازي حجير عنده زخونة متحف نحط حتيمة تسب مجمرة إذا حطون من يتحفوها ندحلي من البات كسيلون هابي عدون تايو دحار تايو خي دقافي ديو ولا قال إذا كله قدم الله مبر دحار عم بيبو مسببة نعمنت ملسخيب كله زبزح جزء كل جزء ما لا تكون زبزح جزء جن نتسابي وقع زواقصه كنا نتشحوف كم زجاج قالوا كم زدخمات قالوا زبل كم زي سلاز خانة كوي كم زي صحيفو كم زي سلاز رأي كوي كم زي صحيفو إلو ناتسب يواصل سلازي حجموها زعرّي مثلاً ولا مالتي تقولنا تزاربا تراجع كونس أمول عالم حجكو ما تحبتي عين بابنكو ما تعطي كوي كل بيت ما لايبراري تاع بيت نباب قلب بسانكي زي إنترنت ويب سايت صاروا قالن له يوتيوب قالوا قال حجي ولا هنكتب لا يتخلينا فهمت كله من يسي أبتي موبايلو تدفيو زوال ግን መጽሐፍቲ ተተኪኡ ትብል ዲጂታላይዝ ኮይኑ حجي زبزح ندحر إيقا حزب عالم كاب بعل نيوسي كو عطيوم كو يمكن ني ماغازين سعود صلو سب دارقا حجي كسمع كرئت رايد دلي من باب دارقانا قدفو خدلو كان ببا يدلن نعمنات زغاني من سيكت كارئيو كيفي تخري أخلو نتا موبايلو أب سئلتات زيادة يدهب كباب صحفات سئلي زيادة يقول صلونا تزدليو نقرات كريو كمرمرات دل نقرات بسئلي نقرأ خلها كتر يخلها زيادة نابو يسحب صحف قين انتاج بحال معمول عالمي الجمعة كما خو ينزلوا صحف النادى كما خيدالو لا يبرتات نادى عصو خيدالو كبرات غداتلتي مدبنا زي خالاي كفال مدب ناي مباحال كقصليو اب زمص زلو وان بزحت كابتي اب زتفلالي حبرتسب ز صقعلو ويون كم امر زوسد ባህልታትን ኣብ መዓልታዊ መነባብሮ ዝውሰዱ ስጉምትታትን ብዝምልከት ብዝሰፍዕ ክንቀጽል ኢና እዛ ናይ ስነ ጽሑፍ ኣብ ካልኣይ ነጥቢ ዝወሰኽናያ
جرناون أبز مسؤول زلوا علالنا كنتن كفاينا أبز مدى بزي حتتاتكم ويون كبر هاللو تولوا نتمكرو دراسن ممهرن أمانيل سهلة مركز بمجوار بمجدنا غيركم أبزنا يمبها هالمدى بكتساتفوا تقوليهم أب ويب سايتنا بمقتاو نركبلو أدراشا سلوزلو محتتاتكم كتلوخون أبز مبها هال علنا كنزاربلو سل زجبا كتساتفوا بزجات أمزن عدمنا نأمانيل سهلة دقيمن دامسقونكو نايلوم نايم بحال مدب بزتودي الله عبد زمت زلوا مدب كال سقعنا الرخب سلام لحنكني